میں سرائیکی وسیب کوں آہداں، فائیور دے اتے کم کرو، آن لائن کم کرو، ہزاراں روپے، سینکڑاں روپے، لکھاں روپے، جتنا دل آکھے کماؤ۔ ولا اڳوں میسج آندن کہ نہ تاں ساکوں آرڈر ملدے، نہ ساݙے فائیور دے اکاؤنٹ بݨدن، یا کوئی آہدن ساݙے سسپینڈ تھی ویندن، یا کوئی آہدے اساں سیلر ہاسے تے ہݨ اساں گھر ٻیٹھوں تے۔ میرے کنے نوجوان کھڑے، اے تعارف اپݨا آپ کرویسی۔ اے لیول 2 دا سیلر ہے فائیور دے اتے۔ اوندے بعد ٻئی پروفائل بݨی ہوئی سی، لیول 1 دا سیلر ہے۔ مطلب ہک دفعہ جݙوں کم کیتے، اوکوں لیول 2 تے گھن ڳئے، انہاں ݙوجھی پروفائل بݨائی، لیول 1 تے گھن ڳئے، ولا ہݨ ݙوجھی، تریجھی پروفائل بݨدی پئی ہے، او لیول 1، 2، 3 تے ویسی۔ ایویں ملٹیپل پروفائل the business چلدا رہ ویسی۔ تے تہاݙا مسئلہ کیا ہے کہ اکاؤنٹ اپروو نہیں تھیندا یا آرڈر کیویں ملسی؟ اوندے واسطے سٹڈی کرݨی پوسی۔ اے میرے نال فرقان بھائی کھڑے ہن، انہاں دا تعلق تونسہ توں ہے۔ اے سٹوڈنٹ ہن، کیا کریندے پئے؟ BS Physics 7 semester. BS Physics 7 semester. تے اساں تساں کیا کریندے ہیں؟ پڑھسوں، ڈگری کمپلیٹ تھیسی، ولا CV بݨیسوں، ولا ݙو ترے کالج اچ پرائیویٹ ایز اے ٹیچر ݙیسوں، تے اکیڈمی ݙیسوں، اپلائیاں کریسوں۔ اوندے بعد جلے کݙاہوں کشا حاصل نہ تھیسی، ولا انوویٹو نال رابطہ کریسوں، امتیاز صاحب نال رابطہ کریسوں، ہاں سئیں اساں آن لائن کم کرݨے تے کیویں کروں؟ تے اوندے کنے بہتر ہے جیڑھے لوگ کنٹینیو ہن، اپݨے سٹڈی اچ ہن، تے انہاں کوں چاہیدا ہے اپݨا فائیور دے اتے کم کرن، کوئی ڈیجیٹل سکل سکھن تے اپݨا ورک کرن۔ Article writing, Shopify, digital marketing, web designing, Facebook ad, ہر او کم جیڑھا لیپ ٹاپ they اتے تھی سڳدے، ہر او کم جیکوں تساں انگلیں دے اتے نچا سڳدے وے، او ڈالرز اچ سیل تھیندے۔ تہاݙے اتے ڈیپینڈ کریندے کہ آیا تساں اپݨا قیمتی ٹائم ڈالر اچ سیل کریندے وے یا کہیں کنے 15-20 ہزار دی یا 30-40 ہزار دی، 50 ہزار دی نوکری کر کے اپݨی زندگی کوں، اپݨے ہنر کوں، اپݨے سکلز کوں زنگ لیندے وے، تہاݙے اتے ڈیپینڈ کریندے۔ Wish you best of luck. انہیں دا تعلق تونسہ کنے، تونسہ آلے مارکہ انہیں کنے ضرور انسپائر تھیسن کہ تونسے دا نوجوان سٹوڈنٹ ٻہوں اچھا کم کریندے فائیور دے اتے۔ میں انہاں نال جیڑھی ڈسکشن کیتی ہے، جنہاں چیزاں انہاں میکوں شیئر کیتن، ماشاءاللہ ٻہوں اچھا کم کریندے پئن۔ ہݨ ساݙے نال جڑین تے ہݨ تے ولا اساں سدھا سکسیسفل دنیا دے اتے لینڈ کریسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے تساں وی سکھو، کوئی سکل سکھو، کتھوں سکھو، جیڑھے فری اچ سکھݨا چاہندن یوٹیوب تے سکھو، کہیں ویب سائٹ تے سکھو، جیڑھے پیڈ سکھݨا چاہندن کوئی اکیڈمی ڳولو اتھاں سکھو، جیڑھے ساݙے کنے سکھݨا چاہندن اسلام آباد آؤ، DG Khan ونڄو اتھاں سکھو، لیکن سکھو۔ تے تونسے آلے بھراواں واسطے اے ہے کہ ایں نوجوان کوں یاد کریسو، اے تونسے جݙݨ ہی آوے، اے تہاݙا بھرا ایکوں پکڑیسو، ایندے تجربات کنے فائدہ چیسو۔ تے تونسے دی سرزمین ویسے زرخیز ہے، پڑھاکو ٻال ہوندن۔ تے اے فائیور دے اتے ماشاءاللہ چنڳا کم کریندن۔ تساں وی ہنائیں دی ریس کرو۔ اساں سرائیکی اچ ہک ٻئے دی ریس کریندوں۔ تساں فرقان دی ریس کرنی ہے۔ تونسے اچ پتہ لڳے کہ فرقان ہے تے ولا فرحان ہی ہے، نذیر ہی ہے، اللہ ݙتا ہی ہے، اللہ وسائی ہے، سارے ہن تے سارے فائیور دے اتے کم کریندے پن ماشاءاللہ۔